نواز شریف، دیگ چنڳی طرح پکڑیجن، متاں اڳوں آندے ڈھہہ پووے، پچھوں ݙیکھ بکھا حسن علی وی نال رلیا آندے۔ او شہباز بھرا، میں تے قابو کیتی وداں، توں ہیکوں قابو کر، لیکن میکوں ہک ڳالھ ݙس، دیگ اڄ پکوائی کیندے واسطے وی؟ اے مرے وݙے ڈھڈھ آلا، تیکوں پتہ کائنی میں دیگ کیندے واسطے پکوائی وی؟ میں دیگ پکوائی غریبیں واسطے، ہنیں کوں میں کھاݨا کھویساں، میکوں ثواب ملسی۔ اتے وݙی ڳالھ ہے، غریبیں دے مزے تھی ڳئے، تے اوہا ڳالھ ہے، غریبیں نر ݙاند کوں ݙوہ گھدے، سرائیکی دی مثال ہے۔ اے مرے وݙے ڈھڈھ آلا، ہݨ توں وی ساݙے نال مذاق کرݨ پئے ڳئیں۔ میں دل نال دیگ پکوائی می تاکہ کوئی نہ کوئی غریب ہیکوں کھاوے تے میکوں دعا کرے، میں ووٹیں جیت ونڄاں، عمران خان ہر ونڄے۔ شہباز بھرا، توں بھانویں ہک کیا سو دیگ پکوا، ولا وی عوام تیکوں ووٹ نی ݙیندی، او عمران خان کوں ݙیسن۔ اچھا پہلے ہک کم کر، پچھوں حسن علی آندا پئے، ہک شاپر چاولیں دا بھر ݙے۔ اے مرے، حسن علی کیتے شاپر بھر ݙیواں؟ ہیکوں توں آکھیا ہوسے کہ شاپر بھروا ونڄ، ونڄ تے کٹھے شام دا کھاوسوں، اے تیݙی صلاح ہے نا؟ اے مرے، تیکوں کیا پتہ لڳے؟ تیکوں میݙی ہر ڳالھ دا شاید پتہ لڳ ویندے۔ دوستو، اے ہئی فنی ویڈیو، ہیکوں لائک کر گھنو تے چینل کوں سبسکرائب وی کر گھنو۔